ایرانی قونصلیٹ جنرل کراچی ءَ اسلامی انقلاب ایران ءِ بانی امام خمینی ءِ 37می برسی ءِ موہ ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ سیاسی، سماجی، مذہبی ءُ صحافتی شخصیات ءَ شرکت کتگ۔ امام خمینی ءِ خدمات ءَ خراج عقیدت پیش کتگ۔ وفاقی اردو یونیورسٹی ءِ عبدالحق کیمپس ءُ گلشن اقبال کیمپس ءِ استاد، نان ٹیچنگ ملازمین ءَ 8 جون بروز پیر ءَ بوکیں چکاسانی بائیکاٹ کتگ۔ وش نیوز ءَ چہ تران کنان ءَ یونین ءِ نائب صدر اصغر دشتی ءُ جنرل سیکرٹری ءَ گوشتگ کہ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ واجبات ءُ پگارانی ادائیگی نہ بوگ ءِ سبب ءَ اے فیصلہ کنگ بوتگ، چوشکہ ہاؤس سیلنگ الاؤنس ہوار اے دگہ مراعات ہم ادا کنگ نہ بوتگ انت۔ قلعہ عبداللہ ءِ دمگ جنگل پیر علی زئی ءَ ناشناسیں مردم ءِ نیمگ ءَ چہ پولیس تھانہ ءِ سرا تیرگواری کنگ ءِ ویل پیش اتکگ۔ ایشی ءِ سبب ءَ یک پولیس اہلکارے ٹپیگ بوتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ ویل ءَ پد فورسز ءَ جوابی کاروائی کتگ۔ سن 2010 ءِ تباہ کن ہار ءَ پد ترکی حکومت ءُ ترک مہلوک ءَ جعفر آباد ءِ متاثرین ءِ ہاترا یک جدید رہائشی کالونی تعمیر کتگ۔ ہمودا لوگ، وانگجاہ ءُ مسیت، اسپتال ءُ اے دگہ بنیاتی سہولت فراہم کنگ بوتگ انت۔ سرجمیں دنیا ءِ بہر ءِ وڑا گوادر ءَ ہم 5 جون ءَ میان استمانی یوم ماحولیات سرجمیں وڑا برجم دارگ بوتگ۔ اے موہ ءَ ادارہ تحفظات ماحولیات ءِ زیر اہتمام محمد اسماعیل بلوچ کانفرنس ہال ءَ یک محشر برجم دارگ بوتگ۔ اے موہ ءَ ادارہ تحفظ ماحولیات ءِ زیر اہتمام محمد اسماعیل بلوچ کانفرنس ہال ءَ یک مراگشے برجم دارگ بوتگ۔ ماحولیاتی آلودگی ءُ موسمیاتی تبدیلیانی گیش بوؤکیں خطرات ءِ پیش نظر کوئٹہ ءَ میان استمانی یوم ماحولیات جوش ءُ خروش ءَ چہ برجم دارگ بوتگ۔ اے موہ ءَ شجرکاری مہم ءُ آگاہی واک برجم دارگ بوتگ۔ سولنگی کمیونٹی ءَ گوں سیادی داروکیں لنگا محلہ ءِ جاہمنند نیشنل ہائی وے ءِ گریڈ اسٹیشن تجاوزات مافیا ءِ دزگیر نہ کنگ ءُ عبدالغفار سولنگی ءِ پت ءِ مبینہ کوش ءِ ہلاف زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں ٹائر سوتکگ ءُ نیشنل ہائی وے ءِ سرا نیشنل ہائی وے پہ ہر وڑیں ٹریفک ءَ سرجم ءَ بند کتگ۔ سرکاری رنک ءَ برجم بوتگیں ایشین گیمز 2026 ءَ پاکستان ءِ جنک عائشہ بلوچ ءَ جوانیں کارکردگی پیش داشتگ۔ ریسلنگ ءِ یونٹ ءَ جوانیں تکنیک، مضبوط حکمت عملی ءَ گوں بھارتی حریف ءَ پروش داتگ۔ سندھ ءِ گورنر سید محمد نہال ہاشمی ءَ ایشیانی گیمز 2026 ءِ فائنل ءَ وتی ہندوستانی حریف ءَ پروش دئیگ ءَ پد طلائی تمغہ وتی نام ءَ کنگ ءِ سرا عائشہ بلوچ ءَ را مبارک بات داتگ۔ گوشتگ کہ اے راجدپتری سوبمندی سرجمیں راج ءِ ہاسیں رنگ ءَ ورنا زالبولانی نیمگ ءَ چہ رندگیری کنگ ءِ ہاترا فخر ءِ وسیلگ ءُ مثال انت۔ شکارپور ءِ کچہ ءِ دمگ برجاہیں آپریشن نجات مہران ءَ پولیس ءَ مزنیں سوبمندی رستگ۔ سندھ سرکار ءِ سرنڈر پالیسی 2025 ءِ ردا 60 خطرناکیں ڈونگاں سرنڈر کتگ۔ ایس ایس پی محمد کلیم ملک ءِ ردا سرنڈر بوتگیں مردمانی کانود ءِ ردا کاروائی بیت۔ جماعت اسلامی پاکستان ءِ امیر حافظ نعیم الرحمن ءَ گوشتگ کہ اگاں پٹرولیم مصنوعات ءِ سرا لیوی ہلاس کنگ نہ بوت، گڑا ہڑتال ءِ جار جن انت۔ لاہور ءَ پریس کانفرنس ءِ وہد ءَ آئی ءَ گوشت کہ حکومت ہمک جمعہ ءِ روچ ءَ بجٹ ءِ جار ءَ جنت۔ بنجاہی وزیر برائے منصوبہ بندی احسن اقبال ءَ واضح کتگ کہ کراچی ءَ وفاق ءِ تہ ءَ آرگ ءِ ہچ وڑیں تجویز زیر غور نہ انت۔ میڈیا ءَ چہ گپ کنان ءَ احسن اقبال ءَ گوشتگ کہ موجودہ این ایف سی فارمولہ ءِ تہا صوبہاں گیش حصہ رسگ ءِ سبب ءَ چہ وفاق ءَ مالی مشکلات ءِ دیمپانی انت۔ کراچی ءَ مروچی موسم گرم ءُ مرطوب بوگ ءِ گمان انت۔ گیش ءَ چہ گیش درجہ حرارت 35 ءَ چہ 37 ڈگری سینٹی گریڈ ءَ داں بیت کنت۔ نمی ءِ گیشی ءِ سبب ءَ گرمی 42 ڈگری سینٹی گریڈ ءَ داں محسوس کنگ بوگ ءَ انت۔